بۇ 49-يىلنىڭكى 8-ئاينىڭ بېشىدا بۇ سوۋېتنىڭكى غۇلجا تۇرۇشلۇق كونسۇللىرى شۇ موسكۋادىن بىر خىتاينى ئېلىپ، بۇ شىنايەت ئىنقىلابىنىڭ رەھبەرلىرىنىڭ خەۋىرى يوق. ئەخمەتجان قاسىمى، ئىسھاق بەگلەر، شۇ چوڭلارنىڭ ھەممىسى ھېلىقى كەڭسايدا، شۇ يەردە ھېلىقى بىر دەم ئېلىش ئورنىغا شۇ يەرگە كېتىپتىكەن. كېيىن خەۋەر كەپتۇ، ئەمدى باي مەيدان بىر نېمە كەپ، ئىتتىك سوۋېت كونسۇللىرى كۆرۈشىمىز دەۋاتىدۇ، غۇلجىدىكى باشلىق كونسۇل. شۇ كەلسە، شۇ خىتاي، دېڭ لېچۈن دېگەن خىتاي ئىكەن. شۇنى ئەۋەتىپ، شۇ جۇڭگو كوممۇنىستىك پارتىيەسى ئالاقە باغلاش ئۈچۈن ئەۋەتكەن نېمە دەپ، ئاۋۋال شۇ نېمە قىلىپ، ئاندىن بۇنى تونۇشتۇرۇپ، بۇلار بىلەن كۆرۈشتۈرۈپتۇ رۇسنىڭ كونسۇلى. شۇنىڭ بىلەن ئەمدى بۇلار بىر نەچچە كۈن پاراڭلىشىپتۇ. ئاخىرىدا ئاندىن سوۋېتتىن شۇ سىلىنى بېيجىڭنىڭ سىياسىي كېڭەش يىغىنى باركەن، بىرىنچى قېتىمدا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى قۇرىدىغان، شۇنىڭغا ۋەكىل ئەۋەتىشىمنى، بەش كىشىلىك بىر ۋەكىلنىڭ كېلىشىنى تەلەپ قىلىدىكەن، دەپ، ئۇندا ماۋزېدۇڭنىڭ بىر خېتى بار ئىكەن. سىلىنىڭ يىغىنغا بەش كىشىلىك بىر ھەيئەت بىلەن كېلىپ قاتنىشىپ بەرسەڭ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭغىچە بۇ دېڭ لېچۈنغا دەپتۇ، سىز شۇ ماۋزېدۇڭغا تېلېگراممىنى ئالدۇق. بىز ئەمدى رەھمەت تېلېگرامما ئەۋەتكەنلىكى ئۈچۈن. بىزنىڭ مۇشۇ مۇستەقىللىقىمىزنى تونۇيدۇ دەپ بىز نەچچە ۋاقىتتىن بېرى مۇشۇنداق نېمە قىلىپ كەلدۇق. چۈنكى بىز دۈشمىنىمىزنىڭ دۈشمىنى بىزنىڭ دوستىمىز دەپ كەلگەنمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ گومىنداڭغا خىتاي كوممۇنىستلىرىنىڭ يازغان نېمە، ھېلىقى خىتاي كوممۇنىستلىرى بىلەن گومىنداڭ ئوتتۇرىسىدىكى ئۇرۇشنىڭكى ھەر زامان ھېلىقى كوممۇنىستلار ئۈستۈنلۈك كەلگەن يەرنى بىز داۋاملىق گېزىت خەۋەر قىلىپ تۇردۇق. چۈنكى شۇ دۈشمىنى بىزنىڭ دۈشمىنى بىزنىڭ دوستىمىز دەپ مۇئامىلە قىلدۇق. ئەمدى بىزنىڭ مىللىي مۇستەقىللىقىمىزنى بىر تونۇيدىغان بىر ئەھۋال بولسا، بۇ يىغىنغا بىز بېرىشنى چۈشىنىمىز. شۇنىڭغا دەپ بىر نېمە قىپتىكەن، ئۇ مەن تېلېگرام بېرەي دەپ جاۋاب كەلمىدى، كەلمىدى دەپ ئارقىغا سۈرۈپتۇ ئەمدى خىتاي. بۇنى بەرمەي دەپ، كەلمەي قالىدۇ دەپ. بۇنى ئاللىقاچان بۇنى پىلاننى قىلغان بۇلار. بۇ پىلاننى بۇلار شۇ 49-يىل 7-ئايدا خىتاي كوممۇنىستلىرىنىڭ بىر ئىككى رەھبىرى بېيجىڭگە نېمىگە بارغان، موسكۋاغا. شۇ يەردە قانداق قىلىمىز؟ 44-يىلى، 49-يىلى 7-ئايدا بارغان بېيجىڭگە. بۇنى A، B پىلاننى ھازىرلاپ بولغان. ئەگەر شۇ ۋىلايەتنىڭ رەھبەرلىرى شۇ ھېلىقى ئاپتونومغا ماقۇل دەپ، ئاپتونومىيە قۇرۇپ ماقۇل بولسا، بۇنى باشقا مۇئامىلە. ئەگەر ياق دەپ ئۇنىڭغا مۇستەقىللىق تەلەپ قىلسا، ئۇنى ئۇجۇقتۇرۇپ يوق قىلىۋېتىشنى پىلاننى تۈزۈپ بولغان. شۇڭا بۇلار ئالمۇتىغا كەلگەندىن كېيىن، ستالىننىڭ يېنىدىن بىر گېنېرال كېلىپ، بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، بېيجىڭگە بارغاندا سىلەر نېمە تەلەپ بىلەن بارىسىلەر، نېمە تەلەپ قىلىسىلەر دېگەندىكىن، مۇستەقىللىق تەلەپ قىلىمىز دېگەن ئەخمەتجان قاسىمى. دېسە، ئاندىن قالغانلار دېسە، ھەممىسى شۇنىڭغا قوشۇلغان، ئەخمەتجان، مۇشۇ ئەخمەتجان قاسىم دېگەندەك، بىز مۇستەقىللىق تەلەپ قىلىمىز دېسە، ئۇنى ئۇنداق شەرت بىلەن بارساڭلار بولمايدۇ دېگەن. ھېلىقى گېنېرال موسكۋادىن كەلگەن. سىلەر شۇ جۇڭگو كوممۇنىست پارتىيىسىنىڭ باشلىقى ماۋزېدۇڭنىڭ رەھبەرلىرى نېمە دېسە، ماقۇل دېسەڭلار، سىلەر خەيرلىك بولىدۇ. ئۇنىڭغا ياق دېسەڭلار بولمايدۇ، ئالدىنقى شەرت بىلەن بېرىشقا بولمايدۇ دېگەن. دېگەندىن كېيىن ئەمدى ئەخمەت ئەپەندىم ناھايىتى جىق سۆزلەپ، بىز مۇنداق نېمە قىلدىم، سىز ئۆزگىرىپ كېتىپسىز ئەخمەت ئەپەندى. سىزمۇ سوۋېتتا ئوقۇغان، سىز تەربىيەلەنگەن. سىزدىن ناھايىتى چوڭ ئۈمىد كۈتكەن سوۋېت، سىز ئۆزگىرىپ كېتىپسىز، ئۆزگىرىپ كەتكىنىم راست. مەن نۇرغۇن تارىخ ئوقۇدۇم، ئۆگەندىم. كېلىپ بۇ مەملىكەتتە بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىتتىنمۇ خار، ئازابلىنىپ مۇنداق ياشاۋاتقانلىقىنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. شۇنىڭ ئۈچۈن بىزگە مۇستەقىللىق بولماي، بىزنىڭ ئىشىمىز ھەل بولمايدۇ. بىزگە مۇستەقىللىقنى بەرمىسە، يەنە شۇ بىر-بىرىمىزنى ئۆلتۈرىمىز. ھېچقاچان بىر مۇقىم، تىنچ، پاراۋان بىر جەمئىيەت مەيدانغا كەلمەيدۇ، دەپ تۇرۇۋالغان. تۇرۇۋالسا، بۇ ئانداق جاۋاب بەرگەن. مەن بۇرۇنقى ئەخمەت، ئىنسان ئۆزگىرىدۇ، دائىم بىر خىل قېلىپتا تۇرمايدۇ. مەن شۇنىڭ ئۈچۈن مۇشۇ قارارغا كەلدىم، دېگەندىن كېيىن، ئەمدى قالغانلىرىدىن سورىسام، ئەخمەت ئەپەندىمنىڭ دېگىنى توغرا، بىز شۇ يولدا ماڭىمىز، دېگەندىن كېيىن، ئەمدى يىغىننى توختىتىپ، بۇنى موسكۋادا ھەل قىلىمىز دەپ، موسكۋاغا كەتكەن ئۇ چاغ. ھەممىنىڭ نېمىسى بار، شۇ موسكۋاغا قاراپ ئۇچتى. شۇ ئاپىرىپلا، ئەمدى ئىككى خىل ئېھتىمال بار. بۇنى تېخى رەسمىي ھېلىقى ئىچىدىكى مەخپىي ھۆججەتلەر ئاشكارا بولمىدى، خىتاي ئۇنى بەرمەي سىرتقا چىقارمىدى دەيدۇ-دە، ھالەتتە بىرىكتۈرگەن. بىرسى، ئاشۇ ئايروپىلاندىن موسكۋاغا چۈشكەندىن كېيىنلا شۇ يەرگە بېرىپ، ئايرودرومدا قولغا ئېلىپ، ئەكىرىپ كېتىپ، ئەمدى مانا ھېلىقى بۇرۇنقى چار رۇسىيەنىڭ پادىشاھنىڭ ئەمدى مۇھاپىزەتچىلىرىنىڭ تۇرىدىغان بىر ئاتخانا بار ئىكەن، شۇنى بىر مېھمانخانا قىپتىكەن. شۇ يەرگە ئاپىرىپ، شۇ يەردە بوغۇپ، بۇنى ئۆلتۈرۈپ، پۇچىلاپ، ئەمدى مۇشۇنداق قىلدى دېگەن بىر نېمە. ئىككىنچىسى، ئۇنى ئاپىرىپ، ئاشۇ مېھمانخانىغا چۈشۈرۈپ، ئەمدى مۇنچا باركەن، شۇ مۇنچىغا چۈشۈرۈپ يۇيۇنۇۋېلىڭلار دەپ، شۇ يەرگە گاز قويۇپ بەردى. زەھەرلىك گازنى قويۇپ بېرىپ، شۇ گاز بىلەن ئۆلتۈرۈۋەتتى. ئەمدى كېيىن ئەمدى شۇ نېمىلەر بىلەن، ئوت چىقىرىدىغان نېمىلەر بىلەن كۆتۈرۈپ، شۇنىڭدا ھازىر ئەخمەت شۇمۇ ئەمەسمۇ؟ ئۇنىڭدىمۇ گۇمان بار. ھېچ يېرىنى تونۇغىلى بولمايدۇ دەيدۇ. بىر ئابباسوفنى تونۇغىلى بولىدىكەن دەيدۇ. ھېلىقى لوزى دېگەن بىر خىتاي بار، خىتاي دېموكراتىنىڭ دەپ قوشۇلۇپ قالغان. شۇنى تونۇغىلى بولىدىكەن. قالغانلار قاپقارا كۆمەردەكلا ئىكەن دەپ شۇ گەپلەر پەيدا بولدى. دېمەك، ئۇلىنى ئاشۇنىڭدىن كېيىن ئەمدى ئاشۇ موسكۋادا ئۆلتۈرۈۋەتتى. شۇ ۋاقىتتا ئەمدى غۇلجىدىمۇ خەقلەر نېمىشقا ئىنقىلاب قىلمىدى؟ چىقتى، مەچىت-مەچىتلەر نېمە چاپلىنىپ كەتتى. ئەخمەت ئەپەندى موسكۋادا سولاۋاپتۇ دېدى. بەزىسى بېيجىڭدا سولاۋاپتۇ ھازىر. مۇستەقىللىق تەلەپ قىپتىكەن، بېيجىڭدا سولاپ قويۇپتۇ ھازىر، شۇ يەردە تۇتۇپ تۇرۇپ ئۆلتۈرۈپتۇ دەپ. شۇ كىچىك قوزغىلاڭلار بولدى. مىللىي ئارمىيەنىڭ بەزى ئەسكەرلىرى بۇ يەردە قوزغىلاڭمۇ كۆتەردى. ئەمدى ئىلىدا چوڭ قوزغىلاڭ كۆتۈرۈش ئۈچۈن تەشكىلات قۇرۇلۇپ، ئۇ تەشكىلات ھېلىقى ئابدۇغوپۇر پولكوۋنىك دەيدىغان، ئابدۇغوپۇر سابىر ھاجى دەيدىغان شۇ مەسىت ئەپەندىگە تۇغقان بولىدۇ. ئۇ پولكوۋنىكتى، ئۇنى شۇ ھەربىي سوت بىلەنلا، مەخپىي سوت قىپلا، ئاشۇ ھەربىي سوت بىلەن كۆرسەپ شۇ يەردە ئېتىۋەتتى ئۇنى. ئاندىن راخمانوف دەيدىغان بىر ئادەم بار، كومېندانتنىڭ نېمىسى، كاپىتانتى. ئۇنى تەشكىلات نېمە قىلىپ، ئۇنى كېڭەيتىپ، شۇ يۈرگەن ۋاقتىدا ئۇ يەرگە باسقۇن قىلىپ، شۇنى باشلاپ چىققان بىر ئۇيغۇر كومىسسار ئۇنى ئۆلتۈرگۈزۈۋەتتى. كېيىن ئەمدى بۇ ئادەم باشقا يەرگە قېچىپ، شۇ نېمە قىلىپ، نۇرغۇن ئەسكەرلەرنى قۇرشاپ، شۇ راخمانوفنى قولغا چۈشۈپ قېلىپ، ئۇنىمۇ شۇ 51-يىلى ئالتە-يەتتە ئادەم بىلەن قوشاپ ئۇنىمۇ ئۆلتۈرۈۋەتتى. ئۇ راخمانوفنىڭ ئاخىرىدا خوتۇنۇمنى بىر كۆرۈۋالاي، نېمە تەلىپىڭ بار دېسىمۇ، ئائىلەمنى بىر كۆرۈۋالىمەن دەپتۇ. شۇڭا ئائىلە ئالدىدىن ئاشۇ چوڭ سوت، نەچچە مىڭ ئادەم بار، ئۇنى ماشىنىنىڭ ئۈستىدە خوتۇنى ئاشۇ مەردان ئايالكەن، شۇنداق، شۇنداق دېسە، نېمە قىلدى، ھېچقانداق. ئۇنىڭ مۇنداق بېشىنى كۆتۈرۈپ نېمە قىلىشىغا رۇخسەت قىلدى. شۇنىڭ بىلەن بۇنى ئەكېتىپ سايقومۇش دېگەن يەردە ئېتىۋەتتى. ئۇنى بىر ئېتىپتىكەن، ئورنىدىن قوپاپ، ياشىسۇن شەرقىي تۈركىستان دەپ شوئار توۋلاپتىكەن. تاپانچا بىلەن نەچچە نېتىم مېڭىسىنى چۈشۈرۈۋېتىپتۇ. بىز كۆردۇق ئاشۇ گۈلدەن چىقىپ. سايقومۇشتا ئۈچ پاي، ئۈچ-تۆت پاي ئوق ئېتىپ مېڭىسىنى چۈشۈرۈۋېتىپتۇ. ئەمدى مۇشۇنداق ئىشلار بار، ئەمدى بۇ نەرسە. شۇ ئەمدى كېيىن ئەخمەت ئەپەندىم ئەيەردىن كەلمىگەندىن ستالىنغا مەكتۇپ يېزىپتىكەن. مەكتۇبىدا بۇ خىتاي بىلەن بىزنىڭ مۇشۇ تارىختا بىر بۇ ئىستىلاچىلار بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا، خەلقنىڭ ئوتتۇرىسىدىكى نەپرەت، غەزەپ، نەپرەت ناھايىتى كۈچىيىپ كەتتى. بۇ ناھايىتى كۈچلۈك بۇ. بولۇپمۇ ماۋۇ جۇڭخۇا مىنگو دېگەن قۇرۇلغاندىن كېيىن، 1911-يىلدىن كېيىنمۇ يەنە بۇنىڭ ھېچبىر بۇ يەرگە بىر شەپىسىمۇ كەلمىدى. ئۇنىڭدىن كېيىنمۇ مۇشۇ، يەنە شۇ زىددىيەت كۈچلۈك، ناھايىتى نەپرەت كۈچلۈك. بۇنىڭ بىلەن تىنچ، بۇنىڭ بىلەن ياشاش مۇمكىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن سىز بىزنى 16-رېسپۇبلىكا قىلىپ، بىزنى قېتىۋالسىڭىز، بىز سىزگە قوشۇلۇشقا رازى، خىتاي بىلەن بىللە ياشاشقا بىزنىڭ خەلقىمىزنىڭ رايى كۆرمەيدۇ بۇنى. ئەمدى ئاشۇنى قوشۇۋالغان بولسا، ما قالغان رېسپۇبلىكا بىز مۇستەقىل بولۇپ كېتىپتىمىز ئەمدى. ئۇ ۋاقىتتا ستالىن يوق، بۇ مۇستەقىل بولغان ستالىن يوققۇ ئەمدى. بۇنىڭ ئەمدى كەپ قالدى بۇنىڭغا. ئەمدى شۇنىڭ ئۈچۈن بۇ مۇنداق ئىشلار، ئەمدى شۇ ستالىن ئەمدى مولوتوف ئوقۇپ بېرىپتىكەن، ئۇ خەتنى ھېلىقى خەۋەرلەرگە قارىغاندا ئوقۇپ بەرسە، ماڭا سوتسىيالىستىك ئۇيغۇرىستان ئەمەس، سوتسىيالىستىك خىتاي خەلق جۇمھۇرىيىتى كېرەك. كىچىك مەنپەئەتنى چوڭ مەنپەئەتكە قۇربان قىلىۋېتىدۇ. بىزنىڭ ھېلىقى نېمە دېگەن ئادەم بولدى؟ تۇرسۇن رەھىموف دەيدىغان. شۇ سوۋېت كوممۇنىستىك پارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ يىراق شەرق ئىشلىرىغا مەسئۇل ئادەمدى ئۇ. شۇ بۇلار بىر سوۋېت ئوقۇۋاتقان بىر قىسىم ئوقۇغۇچىلار ئۆزئارا مەخپىي كېلىشىپ كەتمەيلى ئۇ يەرگە، مۇشۇ بىز قېلىپ قالايلى دەپ، بۇلار بىرلەشكەن مىللەت تەشكىلاتىغا بىر خەت، ئۇندىن كېيىن خرۇشچېۋقا باشقا خەت يېزىپ، موسكۋاغا ئىككى ئادەمنى تەيىنلەپ، شۇ ئەۋەتكەن بۇ ئوقۇغۇچىنى ئىككىسىنى. ئەمدى ھېلىقى دەۋلەت چىقارغان بولدى. ئەمدى كېتىڭلار دەپ مەجبۇر قىلىپ قالسا، ئەمدى بۇ بولمايدۇ، شۇنىڭ ئۈچۈن مەن رۇخسەت قىلىپ قالايلى بۇ يەرگە. مەملىكەتتە سوتسىيالىزم دەپ بۇ ۋارۋارىزم، ۋەھشىيلىككەن بۇ يەردە، بۇ بالىلار تەتىلدە كېلىپ كۆردى مەن شۇ. شۇ يەردە ئۇ خرۇشچېف ۋاقتىدا قوبۇل قىلالماپتۇ. ئەمدى شۇ تۇرسۇن رەھىموف چىقىپ، سىلەر قايتىڭلار. ئەمدى بۇ يەردە جىق تۇردۇڭلار، سىلەر ئوقۇغۇچى، جىق پۇل كېتىدۇ، چىقىمىڭلار جىق بولۇپ كېتىدۇ. ئۇنى ئۆزبېكىستان كوممۇنىستىك پارتىيىسىگە، مۇشۇ ھەقتە جاۋابنى شۇ يەرگە بېرىدۇ، جاۋابنى شۇ يەردىن ئېلىڭلار دەپ. ئاندىن تۇرسۇن رەھىموف دەپتۇ، بۇ ھەممە بۇ كوممۇنىستلارنىڭ نېمىسى شۇ، كىچىك مەنپەئەت چوڭ مەنپەئەتكە بويسۇنىدۇ دەيدۇ. ئۇ چوڭ خىتايدىن ۋاز كېچىپ، سىلىنىڭ ئىشىڭلارنى ھازىر بۇلار ھەل قىلمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار كېتىپ، ئۆزبېكىستان كوممۇنىستىك پارتىيىسىدىن جاۋاب كەلدىمۇ كەلدى، كەلمىدى كەلمىدى دەپ، ئەمدى دېسەم، سىلىنى ئوقۇشقا ئەۋەتكەن، ئەمدى نېمە قىلىڭلار دەپ، شۇنىڭ بىلەن بۇلارنىڭ بىر نەچچىسى قېلىپ قالىدۇ ئاشۇ يەردە، بۇ يەردە ئۆلتۈرۈۋەتسە، تۇتۇپ بەرسە، تۇتۇپ بەرسە دەپ. بۇلار قالدى شۇ يەردە ھايات. قالغانلىرى يېنىپ كەلگەندىن كېيىن ئوتتۇرىدا بىر خائىن پاش قىلىپ قويدى. ئاشۇ بىز قالىمىز دەپ نېمە قىلغان، ئاشۇ بىر خائىن پاش قىلىپ قويۇپ، ئۇ بالىلارنىڭ ئەمدى ئالىي مەكتەپلەردە ئىشلەۋاتقانلىرىنى، ئالىي مەكتەپ بىراز ئىلمىي ئورۇن بولغاندىن كېيىن ئاگاھلاندۇرۇش جارايانىنى بەردى ھەممىسىگە. ئۇ يازغۇچىلار جەمئىيىتىدە دولقۇن ياسىن بىلەن ئەخمەت ئىگەمبەردى ئىككىسى ئۇ يەردە ئىدى. شۇ شەمس شۇجۇڭ ژۇرنىلىغا سېتىلغان. ۋەتەنگە خائىنلىق قىلغان دەپ ئەخمەت ئىگەمبەردىگە ئەكس ئىنقىلابچى دېگەن قالپاقنى كىيگۈزۈپ، ئۇنى ئاشۇنداق بىر ماۋۇ نېمە تەرەپتە، مۇشۇ داۋانچىڭ بىلەن نەنسەن ئارىسىدا دېھقان نېمە، چارۋىچىلىق مەيدانى باركەن، قازاقلار جىقراق، شۇ يەرگە چۈشۈرۈۋەتتى ئۇنى. ئۇلارنى ئۇرۇپ، ماۋۇ ھېلىقى شۇ مەدەنىيەت بانكى ئەكس پەنگىمەن ئۇنسۇر دەپ، ئۇ قېچىپ كىرىپ، ئۈرۈمچىگە تۇرۇپ، ئۇ يەردە مەن غۇلجىغا كېتىپ، غۇلجىدا تۇتۇلۇپ قالدى. غۇلجىدا تۇتۇلۇپ قالدى. ئۇلارنى ئەمدى تۇتۇپ بەرگەن كۆرگەندە، مانچىلىك مۇكاپاتقا يۈزلەپ، يېزىپ، چاپلاپ چىقىرىپ. ئەمدى بۇ مەسىلىلەر ئەمدى ئاينداق، ئەمدى بەزىلەر ئەخمەت ئەپەندى ئاقكەن، كۆككەن، ئۇ بۇ ئىكەن دەپ نېمە قىلىدۇ ئەمدى. توغرا، ئەشەدە بۇ ئادەمنىڭ ئەسلى غۇلجىدا تۇغۇلغان ئادەم. شۇ دادىسى ئۆلۈپ كەتكەن. نادىر ئاكام دېگەن ئادەم ئۆلۈپ كېتىپتىكەن، بىر لۈكچەك ئۇرۇپ كېتىپتىكەن. شۇنىڭ بىلەن ئەمدى ئانىسى بىلەن قېلىپ قاپتىكەن، ئەمدى بىر تاغىسى شۇ نېمە دېيىكەن، قاسىموف دەيدىغان ئادەم شۇ تاغىسى ئىكەن، كېلىپ ئەمدى قارىسا تۇرمۇشى ناھايىتى قىيىن. ئەخمەتجان قاسىم شۇ كىچىك ۋاقتى ئىكەن تېخى. ئانىسىنى ئەمدى ئىككى ئېلىپ ئانا شۇ يەركەنتكە ئەكېتىپتىكەن. يەركەنتتە ئوقۇپ، ئۇ يەردىن ئاندىن خېلى ياخشى ئوقۇپ، ئاندىن دارىلئېتام باركەن شۇ ئوقۇيدىغان. ئاندىن ئۇ يەردىن تاشكەنتتە ئوقۇپ، تاشكەنتتىكى ئالىي مەكتەپتە ئوقۇسا، ئاندىن بۇ شۇ ۋاقىتتا رۇس سوۋېت ھۆكۈمىتىنىڭ شەرقتىكى مەملىكەتلەرنىڭ رەھبەرلىرىنى يېتىشتۈرۈش دەيدىغان بىر نېمىسى باركەن. شەرق ئەللىرى رەھبەرلىرىنى يېتىشتۈرۈش ئۇنىۋېرسىتېتى دەيدىغان. ئەخمەت ئەپەندىم شۇنىڭغا بۇ ناھايىتى ئەقىللىق، مۇنداق ئادەمكەن، بۇ دېگەن ئادەمكەن دەپ شۇ يەرگە كېلىپ، شۇ يەردە ئوقۇپ بۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن تاشكەنتكە كېلىپ، تاشكەنتتە شۇ ساگو دېگەن ئۇنىۋېرسىتېت، ئوتتۇرا ئاسىيا ئۇنىۋېرسىتېتى، شۇنىڭدا ئوقۇتقۇچىلىق قىلىپ، شۇ نېمە قىلغان ۋاقتىدا ئاندىن قاسىموف دېگەن ئادەم بىر تەشكىلات قۇرۇپ، شەرقىي تۈركىي ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى، شۇ ئەخمەت ئەپەندىم ئەزا بولۇپ كىرىپتىكەن. شۇنى تۈگەپ قېلىپ، ئاندىن ۋاقتى شېڭ شىسەي بىلەن ستالىن ناھايىتى يېقىن ۋاقتى ئەخمەت ئەپەندىنى تۈرمىگە سېلىۋېتىپتىكەن. تۈرمىگە سېلىۋېتىپ، قاچان ئۈچ ۋىلايەت ئىنقىلابى ئەمدى قوزغىلىدىغان ۋاقتىدا، شۇ قوزغىلىشنىڭ ئارپىسىدا ئەمدى. چۈنكى ستالىنغا بۇرۇتىغا چاڭ كېتىزىپ، بۇ ئاخىرىدا ھەيدەپ چىقىرىۋەتتى ئەمەس بۇنىڭ پۈتۈن نېمىلىرىنى. خەپ توختا دەپ، ئەمدى ئۇلار مانا شۇنىڭدا بىر ئىنتىقام ئېلىشنىڭ پېيىدا ئەمدى ئۇلار. سوۋېت مانا شېڭ شىسەي ھۆكۈمىتىدىن. شۇنىڭ بىلەن شۇ ۋاقتىدا ئەخمەت ئەپەندىنى چۆچەك ئارقىلىق كىرگۈزۈۋېتىپتىكەن. شۇ يەردە شەرقىي تۈركىستاننى قۇرىدىغان ۋاقتىغا ئەمدى كەلدى، ئەمدى چىقىپ، ئەمدى قىلىڭ ئەمدى شۇنى دەپ. بىر قانچە ئادەمنى تاشكەنتتىن جەنۇب قەشقەرگە ماڭغۇزۇۋېتىپتىكەن. ئەمدى قوزغاڭلار خەقنى دەپ. ئەمدى ئۇ ۋاقتىدا ئەڭ قورقۇشى ئورۇسلارنىڭ ياپون. ياپونلار مانجۇگو دېگەن دەۋلەت، مانجۇلارغا شەرقىي شىمالدا بىر دەۋلەت قۇرۇپ بەردى. ئۇ يەردە ئەمدى ياپونىيەنىڭ كانتون ئارمىيەسى دەيدىغان ناھايىتى قۇۋۋەتلىك ئارمىيەسى ياپون، نېمىدە، شەرقىي شىمالدا. شەرقىي شىمالنى ئېلىپ، ئەمدى بېيجىڭ ئالدى، ئۇ چېگرا بويىنىڭ ھەممىسىنى ئالدى، شاڭخەينى ئالدى، نەنجىننى ئالدى. بۇ گومىنداڭ چۇڭچىڭگە نېمە قىلىپ، چۇڭچىڭنىڭ مەركىزى شۇ يەرگە كېلىپ، بەزى يەردە شۇ ماۋزېدۇڭنىڭ پارتىزانلىرى، شۇ خىتاينىڭ ئەسكەرلىرى بار گومىنداڭنىڭ. چۇڭچىڭدا تۇرغان بۇلار. ئەمدى شۇ زامانلاردا ئەمدى ئەخمەت ئەپەندىم كۆرۈپ، ئەمدى كېيىن ئېلىخان تۆرەمنىمۇ كۆزىگە چۈشۈپ، قابىلىيەتلىك ئادەمكەن بۇ دەپ، شۇنىڭدىكى مىللىي ئارمىيەنىڭ ھەربىي ئىشلار بۆلۈمىنىڭ باشلىقى قىلىپ، پولكوۋنىك ئۇنۋانى بىلەن قىپتىكەن. ئەمدى ئۇ ئادەمنىڭ ھېلىقى، يەنە بىرسىنى ئەمدى بىلەن تۇتۇشتۇرۇپ، ئانا نامازنى جىق ئوقۇمايتتى، بولمىسا ھەدىسلەردىن مىسال كەلتۈرۈپ سۆزلەيدۇ ئۇ ئادەم. ھېلىقى ھېيت نامازلىرى ئاق سەللىرى يۆگەپ، ھېيت نامازلىرى كېتەتتى ئەمدى. ئەمدى ئادەمنىڭ ئۇلار نېمىسىنى، مەسىلەن، غېنى باتۇرنى دىنىي ئۆلىما ئەمەس، ئىنقىلابتا جېنىنى تىكىپ تۇرۇپ قىلغان ئوغرى ئادەم، نېمە قىلغان ئادەم شۇ. بۇلايدىكەن، كەمبەغەللىكى بېرىدىكەن دەپ قالغان نېمىسىنى. شۇ ئادالەت نەچچە قېتىم تۈرمىدىن قېچىپ كەتكەن ئادەم. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىنقىلابتا ھېلىقى بىز تار نېمىدە بولماي، ھېلىقى دىنىي ئېتىقاد كۈچلۈك بولسا ناھايىتى ياخشى. ئادىل دوست بۇنىڭغا بىر تەربىيە بېرىپ، سەل نېمە بولسۇن، بۇنى دۈشمەنگە چىقىرىۋەتسەك بولمايدۇ. ۋەتەنگە پايدىلىق ھەممىسىنى سىڭدۈرۈشىمىز كېرەك. سىڭدۈرۈشىمىز كېرەك ھەممىنى. ھەممىدىن پايدىلىنىش كېرەك. يامان ئادەمكەنتۇق-ھە، شۇ رۇسىيەنىڭكى پارچىلىنىدىغانلىقىنى، خىتايغا ئۆتۈپ كەتكەندىن رۇسىيەگە كىرسە، يامان مۇستەقىل چىقىدىغانلىقى. خىتايغا كىرسەك، ئىچىدە چىقىپ قالىمىز دەپ شۇ تەسەۋۋۇر قىلىپتىكەن. خىتاينىڭ ئۆزى دەپتۇ، شۇ پۈتۈن ۋاقتى مەن بىر يىل ئىشلىدىم. بۇ خىتايدەك نىجىس، خىتايدەك نامەرد، خىتايدەك سۆزىدە تۇرمايدىغان بۇ مىللەتنى دۇنيادا مەن كۆرۈپ باقمىغان. شۇنداق نىجاسەتكەن بۇ. كىچىك ۋاقتىمدا ئۇقماپتىكەنمەن. شۇنىڭ ئۈچۈن بۇنى سوۋېتنىڭ ئادىمى دەپ، ئۆزى تېخى ئىلىلىق دەپ قويۇۋالغان ئەمدى. ئىلىلىق. ئە قاسىمى، ئەخمەتجان قاسىمى ئىلىلىق دەپ يېزىپ قويۇپتۇ. ئەمدى ئۇ ئادەمنىڭ قابىلىيىتى ئۈستۈندە. ناھايىتى سۆزمەن ئادەمدى، ناتىقتى ئۆزى. ئەمدى بىز ئاشۇ ئالدىن ئۆتتۇق، نېمىدە، شۇ مەكتەپ ئوقۇغۇچىلار، نېمە قىلىپ، ھۆرمەت قەدەم بىلەن. ئۇ ئادەم مۇنداق قىلىپ، كاستيۇم بىلەن گالستۇكى بار، ئۆشە دوپپىسى بار، مانچېستېر قىزىل دوپپا، مۇنداق كۈلۈپ تۇرۇپ، مۇنداق قارشى ئالدى. ئەمدى ئۇ ئادەم خەلققە ناھايىتى ھىمايىسى قىلىشكەن ئادەم ئەمدى. ئۇنداق مۇنداق كىچىك كەمچىلىكلىرى ئىنسان بولغاندىن كېيىن ھەممىسىدە بولىدۇ. يا ئۇنداق، يا مۇنداق كىچىك نەرسىلەر. ئۇنىڭ مىللەتكە قىلغان خىزمىتى چوڭمۇ ياكى كەمچىلىكى چوڭ. خاتالىقى، دۈشمەنگە قىلغان خىزمىتى چوڭمۇ؟ يەنە قاراپ تۇرۇپ ئۆلچەش قىلىش كېرەك. ئۇ ئادەم ھەم شۇ يولدا قۇربان بولۇپ كەتكەن ئادەمدىن كېلىپ، بۇ ئەخمەتجان دېگەن ئۈچ پۈيۈنكەن، بىر نېمىكەن دەپ دېيىشكەننىڭ لازىمى يوق. بۇنىڭدا يەنە شۇ دۆلەتلەرنىڭ رەزىللىكىنى كۆرۈۋالغىلى بولىدىكەن. مەنپەئەتى كەلسە تۈرمىگە سولاپ قويۇپ، مەنپەئەتى يوق كەلسە چىقىرىپلا ماڭا دەپ قوللاپ. ھە، شۇنداق قىلىدۇ.